جو جيء جياري سو جيئندو رهندو، جو عام اجاري سو جيئندو رهندو. مون کي تقدير ۽ تاريخ ڏني پڪ آ، جو سنڌ سنواري سو جيئندو رهندو، سو جيئندو رهندو. اڪثر ماڻهو پاڻ جيئڻ لاء قوم کي ماري ويندا آهن، پر ڪي ماڻهو مرندي مرندي قوم جياري ويندا آهن. اهڙي طرح هن مرد مجاهد کي آئون هميشه ياد ڪندو آهيان، جهڙي طرح هن دادو ميهڙ ۾ ترقياتي ڪم ڪار ڪرايا آهن. سياست جو هڪ وڏو نانء جنهن سان لکين ماڻهو اڄ به بي پناهه محبت ڪندا آهن، ان کي مرحوم قاضي شفيق احمد مهيسر جي نانء سان سڃاتو وڃي ٿو. هي آهي Qazi Allah Bakhsh government boys degree college Qazi Arif تعلقه ميهڙ. هن شهر کان الاهي ڪافي دور دور کان پڙهڻ لاء نوجوان ايندا آهن. تعليم جو اعليٰ معيار، علم دوست استاد مقرر آهن. هن ڪاليج جو سنگ بنياد مرحوم قاضي شفيق احمد مهيسر پنهنجي هٿڙن مبارڪن سان پاڻ رکيو هو، جيڪو اڄ جي نوجوانن لاء هڪ بهترين تعليم جو مرڪز پڻ آهي. سٽون، عادل احسان مهيسر. قاضي شفيق احمد مهيسر صاحب جيڪو هن ايريا کي هي ڪاليج ڏنو، 2013 کان مان هتي پرنسپل ڪم ڪيان پيو. زبردست بلڊنگ ٺهيل آ 12 ڪروڙن جي بلڊنگ ٺهيل آ 750 ٻار هن مهل پڙهن ٿا هن ايريا ۾ ڏاڍي خوبصورت سنڌ جي هڪڙي بهترين جو خوبصورت بلڊنگ آ يا قاضي صاحب جي ڪنٽريبيوشن آ هن ايريا جي لاء ۽ مان سمجهان ٿو ته اهو سجاڳ دماغ ماڻهن جو ئي ڪم هوندو آهي ته پنهنجي قوم جي لاء جيڪو آ هيڏا وڏا ادارا ٺاهن ۽ اصل قوم جي حقن جي لاء جيڪا آهن ادارا ئي اصل مورچا هوندا آهن جتان حق جي جنگ وڙهي سگهجي ٿي ۽ قاضي صاحب اهڙو هڪڙو باشعور انسان هيو جنهن هن ايريا کي هن وڏو هيڏو وڏو ادارو جو پاسو ڏنو آهي ۽ الله تعالي ان کي مغفرت ڪندو ۽ هي صدقه جاريه آهي جيڪي ٻار هتي پڙهن ٿا سمجهو ته ان کي ان جو ثواب جو پاسو نظر اچو توهان کي مان لائبريري ۽ ڪاليج جا ٻيا حصا ڏيکاريان ٿو ته توهان ڏسو. لائبريري قائم ڪئي آهي ڪاليج ۾ ۽ اها توهان اچو ۽ وزٽ ڪيو. هي اسان جي استاد قاضي شفيق احمد مهيسر جي نالي سان ڪاليج جي لائبريري آهي. جنهن ۾ 1500 کان مٿي ڪتاب آهن. ستن سالن جي هن ڪاليج جي عمر ۾ اسان هن ڪاليج کي جيڪو آهي سو بهترين خوبصورت لائبريري ڏني آهي جنهن ۾ ڇوڪرا جيڪي آهن سڀئي اسٽوڊنٽس جيڪي آهن اتي ويهي ڪري ڪتاب پڙهندا آهن ۽ ريفرنس بڪس به هتي آهن ۽ هر قسم جا ڪتاب انهن کي هتي اويليبل آهن جيڪي هتي ڏاڍو پرسڪون انداز ۾ ماحول تان ڏسو ٿا پيا هتي اچي پڙهندا آهن. ان کان پوء جيڪي هتي اسان وٽ وال پوسٽر لڳل آهن اهي اسان وٽ مختلف ايڪٽيوٽيز ٿيون آهن ڪلچرل پروگرام ٿيا آهن اسپورٽس جا ٿيا آهن ۽ سيرت نبي تي پروگرام ٿيا آهن ٽوئرس ٻارن جا ڪرائيندا آهيون ۽ جيڪي به پريزنٽيشنس ٻارن جون ٿينديون آهن موسٽلي وزيٽرس اسان وٽ تمام گهڻا ايندا آهن تعليمي ادارن جا ڪاليجن جا هائي اسڪولن جا انهن جون پڪس لڳل آهن ۽ اسان جا ڊائريڪٽر صاحبان انهن جون وزٽس آهن اهي سڀئي موجود آهن. دعا هوٽل آهي مختلف اسان اسلام آباد ۾ جيڪو آهي سو مختلف ماڻهو هي قاضي شفيق صاحب جو دوست ٿيو آهي اڪبر ٻگهيو صاحب اهو ڪسٽم ۾ آفيسر ٿي رٽائر ٿيل آهي ڪراچي رهي ٿو هي صرف ڏسڻ آيو ته قاضي صاحب ڪاليج ڪهڙو ٺهرايو هاڻي اسان جو واسطو ٿي ويو اٿس دوست ٿي ويو اسان جو بهترين ماڻهو هن جو پٽ هڪڙو جيڪو آهي سو ڊي سي رهيو اٿو هاڻي سيڪريٽري. هي جيڪو آهي سو اسان جي علي عباس ڀٽي صاحب آهن جيڪي ڊائريڪٽر آهن ڪاليج شهيد بينظير ڀٽو يونيورسٽي اسان 2 سال اڳ اسان افيليشن هن ڪاليج جي ورتي ۽ ڀٽي صاحب اهو چيو ته ڪجهه توهان وٽ استادن جي به شارٽيج آهي پر يار ڏاڍي زبردست قاضي صاحب هي بلڊنگ ٺهرائي آهي ۽ هن ايريا کي فائدو ٿيندو. ته انهي ڪري مان توهان کي ڊگري جي ڊيفينيشن ڏيان ٿو ان جي وڏي مهرباني ته هاڻي اسان جو ڊگري ڪاليج آهي 150 کان مٿي ٻار پهتا آهن ٻن سالن ۾ ۽ انشاء الله هن علائقي کي انهي جو فائدو ٿيندو. قاضي عارف هئا چڱا نوٽيبل ماڻهو هيا ان سان گڏ هن ڊاڪٽر ضلعي جا يا سنڌ جا هڪ سياستدان هئا پاڻ ايم پي اي رهيا ۽ جڏهن هي ڪاليج پاڻ 2012 ۾ اسٽيبلش ڪرائي معنيٰ ڪرايم 2013 کان مان هتي آهيان ته تمام گهڻا وزيٽرس اچن ٿا قاضي صاحب جي به تعريف ڪن ٿا ڪاليج جي به تعريف ڪن ٿا اسان کي وڏي خوشي ٿي ٿئي ته قاضي صاحب هڪڙو قوم دوست انسان هيو، وطن دوست انسان هيو، جنهن هيڏو وڏو عظيم ادارو هن علائقي کي ڏنو آهي ۽ قاضي اعظم جو مان مقام ڪيو آهي. ايندو آهيان هتي لڳائيندو آهيان. ۽ ڳوٺ ۾ هڪڙو ايڏو زبردست سامان اسان جو سڀ. ڀريندا آهيون ويٽ تي هڪڙو هاڻي ته اٽينڊنس ايندي آهي.